بالحق الذي يزرب بسائف بحكم ازليا بتقبل بقبول حسن رب دعانا وبعليا بعليا وبعلي يا صاحب الزمان ادركنا بحق دم الله فضل الشهداء اللهم صل على محمد وآل محمد صلوات نعره تكبير نعره رسالت نعره رسالت نعره حیدری نعرہِ حیدری صلوات بابا سے بلند اللهم صل وسلم کہنا دا خالق تو ادا ٹر رہا منظور فرما سادات دا صفے ماتم وچھایا اپنی بارگاہ وچ منظور فرما ہر مومن موالی نو مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرما جنہ جنہ مومنہ میرے ذمہ دعائیں لائیں ہیں امام حسین دے صدقے اپنی بارگاہ وچ منظور فرماؤ ہر مومن موالی نو مولا حج و زیارات نصیب فرماؤ جڑے زیارات تے گئے مولا انہاں دی توفیق عطا اضافہ فرماؤ جڑے نہیں وائی سکدے انہاں نو سائیں اتنا رزق دے وین او 14 دے زوار بن میں حقیر دی نوکری اپنی بارگاہ وچ قبول فرماؤ ساری پہلی تے آخری بہت وڈی دعا ہے ساڈے بار میں امام زمانہ دا جلد ظہور فرما سینے میں اگر حضرت عمران نہیں ہے راز ہوت وڈی مولا تو سلامت رکھے سخی بادشاہ تو رنگ لگا بسم اللہ کرم بابا سینے میں اگر حضرت عمران نہیں ہے یہ طے ہے یہاں کفر ہے ایمان نہیں ہے شاباش شاباش بھائی شاباش بھائی سلامت سلامت بسم اللہ بابا حیدری سینے میں اگر حضرت عمران نہیں ہے یہ طے ہے یہاں کفر ہے ایمان نہیں ہے وعدہ سرور کے نکاح خان سے ہو جس کو عداوت مر جائے گا مسلح پہ مسلمان نہیں ہے شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی زندگی ہو بسم اللہ سلامت رہو بھائی زندگی دراز ہوئے تو حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر کنکر تلاش کرتے ہو گوہر کو چھوڑ کر شاباش شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر کنکر تلاش کرتے ہو گوہر کو چھوڑ کر فرمان مصطفیٰ ہے پلو سے باندھ لو نسلیں حرام ہوتی ہیں حیدر کو چھوڑ کر شاباش سلامت رہو بھائی سلامت رہو بھائی بسم اللہ مولا تمہیں سلامت رکھے بھائی سخی بادشاہ تمہیں رنگ لاؤ تمہاری زندگیاں دراز ہوں مولا تمہیں سلامت رکھے دنیا یہ سوچتی ہے کہ کیا کیا علی کا ہے دنیا یہ سوچتی ہے کہ کیا کیا علی کا ہے جو سب کو لگ رہا ہے خدا کا ہے علی کا ہے بسم اللہ کرنا دنیا یہ سوچتی ہے کہ کیا کیا علی کا ہے جو سب کو لگ رہا ہے خدا کا ہے علی کا ہے وجہ تم لاکھ پردے ڈال کے بن جاؤ خادمین دیوار کعبہ کہہ رہی ہے کعبہ علی کا ہے شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی بسم اللہ بابا بسم اللہ بابا سلامت رہو بھائی مولا حسین تو سلامت رکھے سخی بادشاہ تو رنگ لامن خوش قسمت وہ انسان ہیں جہاں علی جیا امام ہیں
علی امام صرف شیعہ تے سنیاں دا نہیں علی امام پوری کائنات دا امام ہے بسم اللہ بابا بسم اللہ کرو اگو ہر کہیں دے ظرف دی بات ہے بھائی جان عقل دی بات ہے کوئی من لوے توتی علی علی ہے کوئی نہ مننے بولو تو صحیح انہاں دے بارے سوچنا نہیں چاہیدا انہاں نو من لونا چاہیدا ہے بابا جی نہ سوچیا ہے او شیطان بن گئے جنہ صرف من لیا ہے او سلیمان بن گئے بسم اللہ کرام بسم اللہ کرام بسم اللہ کرام بسم اللہ بابا بسم اللہ کرام ایڈے کریم ہیں ایڈے لجپال ہیں انسان دی غربت نہیں دیتے جہداد نہیں ویتے نیت پسند آوے کہیں ماچ سلین دن بسم اللہ کرام میں بسم اللہ کرام نیت پسند آوے کہنو نانا چسا لین دن بسم اللہ بابا انہاں دے دروازے تے تو اسا نہیں پن دے انہاں دے دروازے دے ملائک سوالی ہیں بسم اللہ انہاں دے دروازے دے نبی سوالی ہیں در اصل سانو منگن دا وال نہیں آندا سانو منگن دا وال آوجے ایتا ایڈے کریم ہیں اتنا عطا کر دین وقت نسلاں نو نہیں منگنا پوندا شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی مدینے دا وسدا ہے توجہ ہے جناب دی بسم اللہ کرنا بابا مدینے دا وسدا ہے تاریخ والا جن دا نام زید لکھا ہے چوتھے امام دا مقتدی ہے بابا چوتھے امام نو منن والا ہے چوتھے امام نال پیار رکھدا ہے محبت اتنی ہے صبح صبح امام دے دربار چاندا ہے تے شام نو گھر ولدا ہے چوتھے وکھرے کونے چ بہ کے تے امام دے چہرے دی تلاوت کیتی رکھدا ہے نال نال صلوات ہی پڑھی رکھدا ہے شاباش بھائی شاباش بھائی وت اپنے آپ نو دل چاہدا ہے میرے تو وڈا کون خوش نصیب ہے جیندا سجاد جی امام ہوئے شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی سلامت رہو بھائی سلامت رہو بھائی اچھا امام دی محبت تو پہلے بھائی جان امام دے پیار تو پہلے محنت مزدوری کریں دائی بس جس دن دی امام نال محبت ہوئی ہے محنت مزدوری چھٹ گئی صبح صبح جی امام دے درباج امدائی تو شام نو ولدائی ایک دن گھر آئے تو بیوی آکھیا خرچہ مک گیا ہے بیوی نو آدھے پریشان نہ ہو اللہ ضرور دے سی مولا سجاد دے صدقے شاباش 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 بھائی شاباش بھائی سلامت رہو بھائی سلامت رہو بھائی زندگیاں دراز ہونے تھوڑی ہیں مولا تو بسم اللہ کرا مولا تو سلامت رکھ کے اللہ جانتا ہے دو چار دن بعد مڑ گھر آیا بیوی آ کے میں اگلے دے دن تک واقع خرچہ مک گیا ہے ہوں تو اٹا ہی مک گیا ہے اور بیوی نے آدھا پریشان نہ ہو اج میں دل تہیا کیتی ودا جڑا صبح والا سورج چڑھنا ہے تے میں وڑنا امام دے دربار وچ تے میں کل کچھ نہ کچھ باکر دے بابے کولو ضرور پنساں دوسرا دن چڑھیا اوتھے کونے چ بیٹھا رہیا امام دے چہرے دی زیارت کردا رہیا ایتھے تخت تے بہ کے باکر دے بابے پہلے توحید بیان کیتی شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی وت نبوت بیان کیتی وت امامت بیان کیتی اسلام میرے مولا نے تبلیغ مکمل کیتی بندے ٹر پئے بندیاں نو کراس کریں دو آئے امام دے کول آیا قدماں تے ہاتھ لا کے دا مولا دعا کرو تھوڑی تھوڑی غربت پئی آندی ہے شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی ہاتھ جا گئے بھائی ہاتھ جا گئے میرے مولا فرمایا زید گھبرا نہیں اللہ ضرور دے سی امام نے لف لکھ کے زید مطمئن ہو گیا اپنے آپ نو ادے جو کچھ میرے مولا آخریتا ہے ہو وننا ہے بھائی جان دروازے تو باہر آئے اچھا جڑے دربار اچھ بندے بیٹھے ہوں دن انہاں دے کو ذہن برابر نہیں ہوں دے انہاں دے عقیدے برابر نہیں ہوں دے جی ہوں تسا مولا دے گھر اچھ بیٹھے ہو مولا دی مجلس سن دے بیٹھے ہو نہ تو اڈے ذہن برابر ہیں نہ تو اڈے عقیدے برابر ہیں توجہ ہے زندگی جرا آج تا وقت ہی ہوئے ویڑے چھ پانچ بندے تو انہوں دے عقیدے وکھرے وکھرے ہیں بھائی جان زید دروازے تو باہر آئے ایک بندہ انہیں زید دے موڑھے نال آ رہا لیا
تے موڈے تے ہاتھ رکھ کے آدھا ہے اونج تے تساں دے ہو جڑے سارے امام ہیں او زمین تے آسمانا دے خزانے دے مالک ہیں تے وقت جدن تو ہاڑے منگان دا گاری آن دیئے تے او تو آگ چھوڑے دن اللہ ضرور دے سی اس دے گل کرنی آئی زید دے جگر تے نشتر چل آئے انا قدمہ تے واپس ہٹ پیا امام دے کول آیا قدمہ تے ہاتھ لا کے آدھا ہے مولا تو ہڑے دربار چی منافق باندھن شاباش شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی سلامت رہو بھائی سلامت رہو بھائی بسم اللہ کرا زندگی دراز ہوئے جوانی نصیب ہوئے تواڈی مولا تو سلامت رکھے ہے مولا تواڈے دربار چی منافق باندھن اور میرے مولا فرمایا اونوں چھوڑ پہلے اے دس بھکا ہوویں تے کھانا کھواواں ہاتھ بن گیا تے مولا مل ونیا تے بہتر اے میرے مولا کنیز نو فرمایا جڑی شہری والے دو روٹیاں بچیاں او چا کے گھننا کنیز روٹیاں لائی امام نے اوے روٹیاں زید دے ہتھاں تے رکھیاں آدھا مولا اجازت ہوئے تو میں اتھائی بہ کے روٹی کھا لواں مولا مسکرا کے فرمایا زید اساں تے تینوں دے چھوڑیاں شاباش شاباش مڑا بن کے مولا یہ جڑیاں تہاڈیاں روٹیاں یہ عام روٹیاں ہیں نہیں ساڈے واسطے تبرک اگر مولا اجازت دی ہو تو میں گھر گھن ویندا میں آپ ہی کھا ساں چلو میرے بچے ہی کھا لئی سن زندگی دراز ہوئے بھائی میرے مولا فرمایا جیویں تیرا دل لکھے شہر دا پہلا موڑ مڑیا ایک بندہ ہے جن دے سامنے پڑی نمک دیئے توجہ بھائی اعلان کر کے آج دکھلا کوئی ہے جڑا روٹی دے وے چا نمک سارا چا لوے شاباش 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 اپنے آپ نوں آندا ایک روٹی دے بدلے اتنا نمک پیا ملدا ہے تے میرے کول سال ہی نہیں مکنا بھائی جان روٹی اون چا دتی اودے کول نمک لے لیا شہر دا دوا موڑ مڑیا ایک بندہ ہے جن دے سامنے وزنی تے لمبی مچھلی ہے چاچا تے اعلان کر کے آندا کلا کوئی ہے جڑا روٹی دے وے چا مچھلی ساری چا لوے شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی اپنے آپ نوں دا روٹی ہکے نہ میں رجدا نہ میرے بچے رجدن تے مچھی تے ہے ایڈی وڈی چار پائیں دے دا کٹھا لنگر بن وئی سی شاباش بھائی شاباش بھائی روٹی اونوں دتی بھائی جان تے اودے کول مچھلی لے لئی مچھلی تے نمک نوں کٹھا چ بدھا گجڑی بنا کے سر تے رکھی گھر آیا بیوی دے قدمے سٹ کے دا ویکھنا میرے مولا سجاد دی عطا کتنی ہے شاباش شاباش بھائی شاباش بھائی زندگی دراز ہوے بیوی نے گڈ کھولی مچھلی تے نمک تے دید پئی زید دے پاسے دیکھتی دی مدت تو بعد امام کول پینی آئی بڑی مدت دے بعد باکر دے بابے کولو منگی آئی تے ایو نمک تے مچھلی ملی گئی اللہ جاندا زید دا بکواس بند کر اچا نہ بول اوتھے بہ کے میرے مولا سن دے پائیں شاباش شاباش بھائی شاباش بھائی زندگی دراز ہون بھائی تواڈیاں تو مثالاں بنا میں مچھلی تیار کریں دا میرے وطن والے مچھلی تو چھلکا لہایا مچھلی دا پیٹ چاک کیتا چھری دی نوک تے دو لال زہر ہوئے شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی ان لالاں نوں تھائی دھوتا وت کپڑے نال صاف کیتا وت اسے کپڑے لپیٹ کے سینے نال لا کے ٹر پیا بیوی نس دسیا بیوی نے وعدہ تو اپنا کام کر ایک واری میں بازار چ ہویا واں بھائی جان سیدھا جوہری دے کول آیا وہ جڑے قیمتی پتھراں دا کام کر دین اودے کول آیا تے سامنے اس تے لال رکھے اس لالاں دے ڈٹھا وزیں دے منہ والے پاسے ڈٹھا بھائی جان کو ایک دفعہ نہیں دو دفعہ نہیں کوئی پانچ سات ویری لال اٹھے زید دا منہ ڈٹھا اس نے زید پریشان ہو گیا تے اے دیکھ کے آدھے بار بار جو میرا منہ وے دن لال نکلی تا نہیں اوسا کیا نکلی نہیں قیمتی ہے دین تیرے منہ تے ٹھاندے ہی نہیں پائے اوسا کیا وقت قیمت دس ہو سکے میں قیمت کے دساں ایک لال دی قیمت ہے ملک یمن دی شاہی شاباش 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 بھائی شاباش بھائی شاباش بھائی زندگی دراز ہوئے بھائی بسم اللہ کرو مولا تو سلامت رکھے سخی بادشاہ تو ننگ لاوے ایک لال دی قیمت ہے
ملک یمن دی شاہی اگر مہربانی کر سکدا ہے تے ایک لال مینوں چدے اے روپیا پیسہ اے سونا چاندی اے ہیرے جواہرات جیڑا قیمتی سامان تینوں لبدا ہے گھڑ بن لا تے اجاں ہی راضی نہ ہوویں تے آکھیں تے دکان ہی نہ کرائیں نا اللہ جان دس کپڑا چا وچھایا جیڑا اون قیمتی سامان لبھیا بھائی جان چادر رکھ کے گھڑ چبدی قیمتی سامان دی گھڑ بنا کے سر تے رکھی گھر آیا تے وت بیوی دے قدماں سٹ کے آدا ہن ویکھ میرے مولا سجاں دی کتنی عطا ہے زندگی دراز ہوئے بتا دے مولا حسین تو سلامت رکھے سلامت رہو بھی اللہ جان دے سن منگن دا ڈا نہیں آندا منگن دا والا ونے تے اے تے اڈے کریم ہیں اے اتنا عطا کریں دن وقت کہیں کل منگن دی لوڑ ہی نہیں پوندی اج ہی تیرا دل ہوے منگن تے تے پردہ غیبہ تے امام زمانہ تیری انتظار چے امام زمانہ تاں دے بیٹھن کوئی علی والا منگے تے میں باہر ما عطا کراں مولا امام حسین تن سلامت رکھے سخی بادشاہ تن رنگ لاوے بس تواری توجہ ہو گئی اے چونکہ میں فضیل دی گل کیتی ہے مولا سجاد دی پریشان ہو گئے ہو تو میرا دل لے بھائی بار بار حکم دیتے تے اس دے حکم مطابق میں جناب نو قصیدہ ہی مولا سجاد اسماما جڑے بندے ہاتھ بدھی بیٹھن اتنی گرمی ہے تو تھوڑا جی ہاتھ تک کھول کے بہر میں مولا تواڈی زندگی کرے مولا تانوں سلامت رکھے میرے مولا سجاد دا پہلا قدم آیا دربار شام وچ توجہ بھائی اے ظالم بیٹھا ہے تخت تے عامر شاہ جی اے وزیراں مشیراں نوں دے تساں دا دے ہاشمی کربلا مک گئے اے کڑیاں چ قید کون ہے میرے مولا دے چہرے تے جلال آئے میرے مولا فرمایا انہاں دے کول نہ پوچھ آ میں تین دساں آ میں تینوں اپنا تعارف کراواں اس دربار اچ کھلو کے باقر دے بابے بہت لمبا خطبہ پڑھے ہے اللہ جاندا ہے خطبہ پڑھ دیں میرے مولا نے ایک گل کیتی ہے ظالم نال سناواں سارے دی توجہ ہے بھائی ہاں یزید سوچ کے گل کر یزید سوچ کے گل کر میں کو لے یاد سلامت رہو بھائی زندگی دراز ہوئے بھائی بسم اللہ کرے بابا بسم اللہ میں کو علی آدھے جزید سوچ کے گل کر میں کو علی سلامت رہو بھائی زندگی دراز ہوئے بھائی سخی بادشاہ تو رنگ لاوے اے ظالمہ دائیں تیرا بابا مارے گیا میرے مولا فرمایا مارے نہیں گئے میرا بابا زندہ ہے او در اصل ظالم اے موت تیری ہے اور میری موت کیویں میرے مولا فرمایا ویکھ سنج سہی قیامت تک ہر آون والی نسل ساڈے تے صلوات پڑھسی تیرے تے لعنت کرے سی شاباش بھائی زندگی دراز ہوئے میرے مولا فرمایا آ تین دساواں جو میرا بابا زندہ کیویں
بھائی شاباش بھائی شاباش بھائی سلامت رہو بھائی شاباش بھائی شاباش بھائی سلامت رہو بھائی زندگی دراز ہو بھائی زندگی دراز ہو بھائی سلامت رہو بھائی اجا گفتگو جاری آئی یا مؤذن گلدستہ اذان تے سوار ہوئے بھائی جان مؤذن اذان شروع کیتی ہے جدا کیا سو اشہاد ان محمد رسول اللہ اللہ جاندا ہے میرے مولا ظالم دے پاس مخاطب ہوئے تے میرے مولا گل کر کیتی ہے او سارے اللہ دے بچنا محمد نام دا شاباش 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 بھائی زندگی ہو گئی بسم اللہ کرو زندگی دراز ہو زندگی دراز ہو بھائی او کچھ راضی ہوئے ہو سارے راضی بیٹھے ہو مولا حسین راضی ہونے ماں حسین دی راضی ہونے ایک قصیدہ ہور نہ پڑھیے چل پڑھیے بسم اللہ کریں مولا تو سلامت رکھے سخی بادشاہ تو رنگ لانا ممی شاہ جلد گیا سلوات پڑھو بابا سے بلند تو میں قصیدہ بعد ہی پڑھنا تم تیرا حق بنتا تم اپنے نیاز لائے میں اعلان ہاں لائے لائیے اچھا بسم اللہ کرو مولا رنگ لاوی میں پاکستان دا وڈا ذاکر ہے عظمت امام حسین دی قسم ہے ایک بندہ ہے میری وڈی عزت کریندا ہے مولا رسول دی دی نو رنگ لاوی سید احسان دی عزت کر دعا دے سکنے ہیں غریباں بیماراں دیاں دا ساتھ لانی پاک علی دی دی دا حق سمجھ کے قرضہ نہیں لینا میری دھیاں ای جھولی چاہیے حسن رضا تے تو دعا کر دی لنگر پکتا ہے تے سید زادیا کھاندی نیاز ضائع کبھی نہیں کیتی بطول دی نیاز ہے حقدار مستحق نظر اللہ نیاز حسین مولا رنگ مولا بڑے لخت میں تو مڑ مڑی شروع کرنی پائے گی قصیدہ پڑھنا میں پہلی دفعہ ہوں ہی پڑھتا پہ تو تھوڑے کو دعا لبنی ہے تو دعا کرے سو تو مڑ پورے ملک پڑھ سائیں بدل قصیدہ ہے مولا غازی عباس کی عظمت کا جڑا مونی چوپ بیٹھا تو غازی بادشاہ ترکھا ہی بڑا ہے زندگی دراز ہوئے تھوڑی مولا تمہیں سلامت رکھے میں جی شاعر نے یہ جڑا قصیدہ لکھا ہے اس سے کوئی قصیدیاں تو ہٹ کے قصیدہ لکھا ہے اس سوال کیتا ہے غازی بادشاہ تے امیر کائنات دے پوتر اٹھارن مشہور تو کیوں ہے جڑا غازی بادشاہ نے جواب دیتا سناوا تائیوں بختی عروج تے آیا ہے آیا ہے آیا ہے منو علی حسین کھدایا ہے منو علی حسین کھدایا ہے تائیوں بختی عروج تے آیا ہے آیا
سر چاہے میرے پاس وے کیویں زیادہ وضاحت نہیں ایک سوال میں غازی بادشاہ نوں دتا ہے او گل کڑی کیتی ہے حسن حسین تے فضا نے سنبھالیا تیری اونچ شان تنوں علیان پالیا شاباش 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 سلامت رہو بھائی حسن حسین تے فضا نے سلامت رہو بھائی سر چاہے بھائی دسنا چاہتا غازی بادشاہ دی عظمت کیوں اتنی ہے مقام کیوں زیادہ ہے سر چاہے تے میرے پاس وے کہ بھائی اہل دے اعلی لگتا کیتا احترام ہے پنیا بار چودا نبی جنت سلام ہے شاباش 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 سلامت رہو بھائی اہل دے اللہ لہدا تو کیتا احترام ہے بجا بڑا چلا نبی درد سلام ہے اہل دے اللہ لہدا تو کیتا احترام ہے بجا بڑا چلا نبی درد سلام ہے جسے اللہ میں مقصد بدل او یا جانا دا جدن قیدی شام وچ گئے نے او پنج وقت نماز دا کٹ کر کے پیو پتر نو مار دے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کر میں بسم اللہ کر شاہین غازی نے جینا پر بابا جینا پر جی لکھ وری پر جی بسم اللہ کر جی بسم اللہ کر بابا بھائی مقصد بدل ازانا دا جد قیدی شام وچ گئے نے وہ پنج وقت نماز دا کٹ کر کے وہ پیو پوتر نو مار دے واہ بھائی واہ شہید آجی انہیں بھائی حسین دی مہارا جی نہ کر جی بسم اللہ کر جی بسم اللہ کر بسم اللہ کر گھر لوٹ کے بھوئے بھی رواں دا وات خیمے ساڑ دے رہنے او جنو مانے راج کے نہ ہی جایا یوں نو سانگ تے چاڑ دے
بسم الله کرم بسم الله کرم بابا جتنے مومن حسین ایمان مکان پدند مجلس حسین تے انا کدی گھر روندا ٹر بیا کر جڑ دیوار روندا ٹریو لوگ پچھن کیوں ودرونا یا کیوں نو ودرونا جج لاش تے بہنا نہیں رونیا واہ بھائی واہ واہ بھائی واہ ماں حسین دی راضی ہوئی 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 سیدہ دے دا حکم نسان ولی دی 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 سخاوہ سنا میں آل محمد مردان دی طریق پان سخی مو گزرین اینڈ وڈے سخی گزرین کہ نبی نے نو مہارا دتیاں کہ قاتل نو شربت پیوائیں مردان دی طریق پڑی ہے کدائی مستورہ دی پاڑ سچا میں حسین دے ویڑے دی اتے مستوراں دساں پہلی مستور حسین دی 4 سالاں دی دی ہے جڑی ہر موڑ تے سجاد دے ور جھم کے آندی آئی ارمان تئی ہوئے میتھوں منگدا تے ملال لال من لا شاباش بھائی بسم اللہ کرم بابا بسم اللہ کرم بابا جی نو کرم بابا جی نو کرم بابا جی نو کرم بابا جی میں لکھ واری پڑھا جی لکھ واری پڑھا بسم اللہ کرم بابا دو جی مستور حسین دی بھائی وال بھین میرے وطن نالے او شام دی اذان پیاں دی ہیں جڈ حسین دی بھینا بازار چائیں اج لوگ اندر اس ودی آئے او دو بچھراں دی برسات ودی ایک اکی تو نبی نے جے حقل مار کے آکیا کوئی ہے جڑا علی دنا تے خیرات دے وے محمل چبا کے آدیا سجاد دشمن دے بازار چ میرے بابے دنا کہہ جایا ونجن آنکھ اچی سجا دے وے میں سخی دی دیاں سخاوت کرے دیا سجا ٹر دویا نبی نے دا گول آیا دا بخت جاگ دے پینی اچھی صدا دے نبی نے صدا دیتی ہے محمل چبا کے آدیا نو آنکھ میرے محمل دے پچھو والا وے جدہ میرا اٹھ پیر جیسی زمین پھاٹ ویسی جو دے لاکھو چال وے ایک یامہ تائیں جائیں دار ہے علی دی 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 سخاوت جاری حسین راضی ہونے حسین دی ماں راضی ہونے ماں حسین دی راضی ہونے بھائی جی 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 میں لکھ واری پڑھ جی میں لکھ واری پڑھ جی میں بسم اللہ کر جی میں بسم اللہ کر میرے وطن والے ہوں نبی نہ کلا نہیں بھائی جان نبی نے دے نال پوتری آئی جدن ٹر دویا علی دی دھی دے محمد پچھو آیا اٹھ پیر جائے زمین پھٹ گئی پوتر دی سونے دس کیا جدید پئی ہے پہلے سے اپنی جھولی بھری ہے وت پیوں دی جھولی بھری ہے پیوں پوتر رو کے دے جے ایڈی وڈی سخاوت کیتی ہے ویکھ بازار کھلوتا یا ٹر گیا پوتر رو کے دے شکر ہے تیری اکھاں گئی نہیں او بازار رات ودا روندا ہے پوتری نال کہہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ماں حسین دی راضی ہونے ماں حسین دی راضی ہونے میں نہ کراں بابا جی نہ کراں بابا جی نہ کراں جی نہ کراں نبی نہ ٹر دویا سجاد کول کڑیاں تے مٹھ مار گیا دے ڈا سخیو کہ کہندے کیوں ہے سجاد رو کیا دتا ہے خرات منگی مل گئی ہے میری قید کیوں پوچھنا ہے نبی نہ دے ڈا سکی تا کوئی نبی ہوندا یا امام ہوندا ہے
آدھا سخاوہ تکی تھی ہے کیا مینو اکھی نہیں رہ سکتا ماں ملچ بہ گیا دیا رات نہ رو اینو آنکھ میرے مہرینو آنکھ سکا اکھی دے پھر نبی نے سکا پھیرے آئی بینائی مل گئی ہے قدمہ تے جھڑ گیا دے تو کون ہے او محملت کون ہے سیادہ دے گناہ گار پیو میں دل دی گھر بزار چھوڑ دے آدھا اکھی دی دیا نہیں مینو ویکھن کیوں میں دے دا سیادہ دے جو سلی دینا دے تینو ہر شاہ ملی ہے اسے علی دیا آدھا دیا میرا نال کہہ دے بازار چھوڑ دے انہاں دے سر تے چادر کائی اچھا رو پیو میں وے دخل آخر تے بندے روندے بیٹھن میں کنجوسی نہ کراں آخری سخی دساں کون اے بھائی جان تریجی سخی اکبر دی ماں ہے جدا اکبر دا قاتل سجاد مہمان بنے رات رو دویا ویڑے چے کئی مزدور ہاتھ جمے نہ کئی منہ جمے ہے من کا شام گل چبائی پا گیا دی رات جو وج گئی ہے کئی نویں شام ہے آدھا شام نہیں اکبر دا قاتل مہمان ہے اج ہر مزدور جو پائی اکبر دی ماں زمین تو اٹھی ہے رات بڑی داڑی تے بوسا دے گیا دیا سجاد رات نہ رو قاتل میرے پتر دا ہے کھانا ہی میں پکائی واہ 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 سجاد ودرن رو کیا دیئے ہون کیوں رونا ہے آدھا مہمان وطن تیار ہے بی بی آدھیے جدا ودا کریں میری طرف ہوئے مشک بانے دیو تو توفہ لے جا انو آتا اکبر دی ماں پیا دیئے جتے تریر لگی صدقہ اکبر دا پانی پیدا خوشنودی محمد و آل محمد صلوات اللہ اطمینان سے تشریف فرماؤ اتذاکر آل بم مداح آل عمران جناب ملک حسن رضا ہاشم آف کبیر والا